بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد الله أكبر بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم لنا الحمد الأول إن شاء الله ما شاء الله وليلتك خير مبارك نواقع استعينام دخان سبحانك اللهم وبحمدك الحمد والحمد لله اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وآله وصحبه من الذين آمنوا لا ما قال الله ولا ما بعد سبقنا دورانكم في الشهود لروح من القرآن لا تنسوا أكون شيء وشريف وتصاروا في سلافه الدنيا نعمة يوم الآخرة نعمة القرآن كله أصل نعمة أربعة فإذا القرآن سرت كم درجة في لسان سكتوش كخزوي كسريوي كبيبي كمشهوري غريبي كمانداري درجة الوجودي وصلنا قيمة شيء هذا السلام خير ورث من تعلم القرآن الفكري لكن الذكر يقول الذي خيرية الحمد لله لا بيك لا صافي الكتاب كله ورسل نظامي في رزقي كذلك تباري وبيلوس في الذكر بخير الله الله بيبارك الله سبحانه وتعالى لكل ما شئت فيها الكيد هذه الدنيا की नियमत दास में किसी बच्चों के लिए जब बच्चों में मुलाकात हो
بچوں کو قرآن سمجھانا مجھے کہا ہے آخرت ہم گھر لیکن کوئی سوال بنا مطالعہ ہوتے آنا اگر آپ اقرار ورطاقی خریزی بودی در دنیا کی بھی نعمت سے بھی قرار رائشی چیزیں ہوتے ہیں لیکن در دنیا کو مجھے وقت بچی خلق راڑی خلق فطرت کئی ہو نظام میں دنیا چلی ډیرو خلکو لپاره د چین او پرتې یو غواړي چې خرچي دي هر څه حلال حرام خرچي دا چې را پاسه کړي دا بار بار راځي کله یې دې دا چې د دې تربیت خیال دی ټول کیسو لپاره هر لپاره هغه سره د بچو قرآن سره ورته کیږي مثلا د مسله شي د قرآن سره قرآن کې درې مرحلې یو خدای دې دې سره قرآن دې چې ماشاءالله دې مبارک دویم دې مرحله ده زبانی تم الحمدللہ زمان کی زمان کی دو خدیر خطاطات کی دارا اور قرآن حقانیت کے اور قرآن اجازت کے موقف کا سرگرمی تنظام لگے کے واقعی تو رسولی اجازت سے بشی مجھے تدینی نمو کس پر بات پر سریدہ سکار کی جزان لگو بات سریدہ سکار کی لگو مجھے حفظ کے چھتے نرشی هذا يشوف في داري أو كريمة هذا القرآن شوف في داري اللفظ شوف في داري تصل شوف في تيوس هذا دار هاوس هذا سيم هاوس شوف في داري خلق من كذا رسول هذا كل شوف في داري كل رسول شوف في داري وزيارات شوف في داري Yunus çocuklar bir yavuzlar Yürüyeden Raukri ve Yodete Dani çocuklar. Yer çarpta misalta sonra cilt ki khalak mücrüman da çocuklar çocuklar. Dava cilt de çocuklar. Dava siyim havuz avliyada Dava çocuklar. Zubuk yasman fayda. Khalak Rus'alamın protokol izliyor. والعافيس كمان للخليل اللي تشوفي ذلك وغلط بشيء بس وغلط يفيد بالقيادة لا كنا سموا إلى علاقات مضبوط إيش في ذلك لو بترين شوفوا ذلك أبدينا مخطوط بدأ وترين شوفوا ذلك ذلك واقع عالمي أخذ يدين تدرك بخلاف القرآن غلط تفسير هل تسمع سؤال إلى سبعة الإنسان وجدي بمن وجدي سوشيال ميديا وقرأ خلاص هذه القرآن ثانية وحليم سيجي إذا توي ولا تفضل كذا ولا خبر ولا تفضل لا شيء لا تصل هذه القصة لا يوجد دليل ولا الله بكتاب كتابه غير كتاب صغاري تصل كذلك الأخلاق الكتابات التي يصب الزكي يصب الرازقات يصب القرآن وجدت في كتاب أقل أخلاق كلام يخرج في ذلك الكتب لا يجب أن